अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। उम्मीद है कि आप सब वालिदैन खैर आफियत से होंगे। अल्लाह करीम आपको दुनिया और आखिरत की तमाम खुशियाँ और तमाम भलाइयाँ नसीब फरमाए। आज दूसरी सूरत चालू होगी, सूरतुल बलद। इसका नाम है सूरतुल बलदी मक्किय्या। 20 आयात, 20 आयात और एक रुकू। कितने रुकू? एक रुकू। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ला उक़सिमु, ला उक़सिमु बिहाज़ल बलद, لا أقسم بهذا البلد، لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد، وأنت حل بهذا البلد ووالد وما ولد، ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد، لقد خلقنا الإنسان في كبد أيحسب أيحسب أن لن أيحسب أن لن يقدر أيحسب أن لن يقدر عليه أحد يقول يقول أهلكت يقول أهلكت مالا لبدا، يقول أهلكت مالا لبدا، يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد، أيحسب أن لم يره أحد، أيحسب أن لم يره أحد. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد. صدق الله العظيم. अपने बच्चों को याद करा के भेजें। आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम।